Hello everybody. Today we are dealing with an idiom. الإديم بيقول It slipped my mind. It slipped my mind. الإديم ده معناه إن ما يكون حاجة تاهت عن بالي، نسيتها خالص، راحت عن بالي او عن فكري خالص. مثلا ابني بيقول لي Dad, you forgot my birthday party. فانا بقول له Oh, so sorry. I'm so sorry. It slipped my mind. It slipped my mind. شكرا والى اللقاء مع إديم آخر. تحياتي، السلام عليكم ورحمة الله.